C'est vrai نشفى بكري خلاه كي كنت صغير، كي كان وقت النية كان وقت الخير. 1974 خرجت من كرش يما، جاوني طبة حصروني وقصوا لي السرة. نشفى القابلة شحال بلطتني، جبدت لي les couches رقدتني وقمضتني وغمضت لي عينيا زعما باه نتكلمة. وعلاه عليك déjà 9 شهور وانا في الظلمة. 6 سنين من بعد حطوني في الكلاسة، عطاوني cartable ممحات واردوازة، قالوا لي لهنا في الصف الاول لازم تقعد باش تهدر مع سيداتي لازم ترفع صبعك. وبديت في الابتدائي قريت سنة اولى، المعلمة هي جناها نعيطوا لها يا المهبولة، pourtant كانت عاقلة jamais غضبانة، هي اللي علمتنا نغنيو مع بعضانا. احنا في وقتنا ما كانش parabole، ما كانش PlayStation، ما كانش بوكيمون. نخرجوا من القراية نجريو في الطريق، نشعلوا la télé ورا القران نشوفوا les comiques، نلعبوا صاي نتخباو ونتركوا. في العيد الكبير نشوفوا الكباش كيفاه يتعاركوا، نحبوا الركضة اللي عنده دوره ونص malgré الحم تيعو عاصي بالسيف يتقص. كنا نلعبوا ال foot من ال quartier ل quartier ندورو، تحط 100 فرنك اللي يربح يدي 40 دورو. ساعة ساعة نتعاركوا بصح نقول لك الحق في قلوبنا ما كانش البغض وما كانش الحقد. ومن بعد ورا ال sixième دخلنا لل CEM، من تما c'est sûr ولا يجوز علينا الصيام، ولينا des grands زعما خمسية، وواحدة واحدة بدينا ننساو الغناية ديا. بعد طلعنا ال lycée لتما جات الخلطة، بدات الدعوة تفسد والعقلية تولي خردة. قليل فينا اللي وصلوا حتى من ال bac، même اللي وصلوا قليل فيهم راحوا la fac. انا كان عندي زهر في الجامعة عديت، كان اللي كملوا معايا وكان اللي قاراو في نص الطريق. المهم عقبنا مع بعضنا وقت على الكيف، ودركا اللي ولا حكم domaine في la vie active. هذه الدنيا كيما هكا قاعدة تدور تتعجب، هيا بكري يقول لي شكون كان يقول. كنا صغار ورباونا والدينا، ودركا جدلتنا نربي ولادنا اللي بين يدينا. L'essentiel حاب نقول في الغناية كل واحد منا حياته راهي حكاية، الوقت اللي تعيش وشبع منه خطاك، عقد ما انت تكبر les problèmes يكبروا معاك. ولا كان ضاقت بيك وشفت الدنيا صعبت تفكر روحك كي كنت تغني مع اصحابك.